برابر چلیں۔ مرچی ما یہتین گو اظہار یکجہتی کنگیں گو برات گہاران چوکانے کہ تے کوئٹہ پریس کلب دیما و دگہ جاہان پہ مسنگ پرسن نشتگن۔ و ما ہم مرچی گنے کمپین کہ بلوچ ریپبلکن پارٹی ء ادا ایر کرتا چہ 19 تا 26 ء اے بہ حساب کن ہمدا نشتہ انت و 26 تاریخ ہم ایشان مزنیں پروٹسٹ بیت، ہم آخری کے روچ بیت۔ ما پہ اظہار یکجہتی و پنیشی کہ بلوچ مسنگ پرسن ء ہما کیس کہ ہستیں ہائی لائٹ بہ بیت، ہچبر مردم ایشرا بند مکن، پچے کہ انسانی بنیادی حقوق ء خلاف ورزی انت۔ آدگہ چیزاں وتی جاہ انت، بلوچ ء ایدگہ حق حقوق گار انت، بلے پاکستان ء ہمے بلوچ ء بنیادی حق حقوق ء گار کرتا۔ اور ما دگہ چیزے ہم وتی بلوچ برات و ایدگہ پارلیمنٹری پارٹیان ء مردمان ء یادآوری کنائینان۔ زکی یک پنجابی گو چکان تے سیاہیوال ء جنگ بوتا، پولیس ء جتا۔ نون اے 24، 48 گھنٹہ انت کہ پاکستان ء پورا میڈیا ہمے یکین فامیلی ء، مئی ہمدردی گنے فامیلی ہست انت۔ بلے پورا پاکستان ء میڈیا ہمے یکیں کیس ء سرا پہک، چہ پالیٹیشن بگرے، چہ جرنالسٹ بگرے، چہ اینکر پرسن بگرے، ہمے یکیں کیس ء آ ہائی لائٹ کنگ ء۔ بلے ہمے جرنالسٹ، ہمے پارلیمنٹرین، ہمے حساب کتاب اود ہزارانی مردم گار انت و ہزاران مردم جسد ما دشت و گیابانان مردمان دست کپتا، نہ کہ آدگران تو بل ہمے بلوچستان ء نام نہادیں پارلمان ہم یک روچے وتی ہما معمولین بزنس ء چست نہ کرتا۔ اے بالکل گونیشی ء اے قابل برداشتیں چیزے۔ اگر کہ ڈنین پہ بلوچ نہ کنن، بلے بلوچ وت پہ وت اے وہدی وہدیں کہ پر وت بوشتن۔ اگر مروچی بلوچ پہ بلوچ نہ اوشتیت، گڑا کد اوشتیت؟ اے وہدی بلوچ ء زند و بلوچ ء چکان ء آیندہ ادا آیانی جست انت۔ سلامت بیت۔